تلوار پہ یادی ہے ال کی شمشیر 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 حلالی موالی بازو بلند کر کے بولو حیدری شمشیر الک شمشیر الک شمشیر حیدر کے ہاتھ رہتی ہو حکم خدا سے چلتی ہو حیدر کے ہاتھ رہتی ہو حکم خدا سے چلتی ہو جلی کے ولی نے مجھے اپنے ہاتھوں اٹھایا کیا بات ہے سبحان اللہ یا علی علیہ السلام میری توقع تو زیادہ سونا پہ سن دے ہو سونا پہ بول دے ہو میں دسنا چاہنا علی بادشاہ دی تلوار نے اور کیڑی گل کیتی ہے نور نے مجھ کو نوری بنا کے نور کہا ہے اتارا پھر زیادہ نے مجھ کو اٹھا کے میرے بدن کو سوارا اند نہیں بھائی اند نہیں دھکے دی داد کوئی داد نہیں ریاتی نبر آلہ میں ذاکر ہی نہیں آ علی بادشاہ دی تلوار کے حدی پئی ہے نور نے مجھ کو نوری بنا کے نور کے ہاں ہے اتارا پھر سیدہ نے مجھ کو اٹھا کے میرے بدن کو سوارا معراج پہ موجود پڑھتی وہاں درود تھی معراج پہ موجود پڑھتی وہاں درود تھی مجھے لمحے دل نے سنو لا فتح ہے بنایا الک شمشیر فضائل اتنا ہی کافی جڑا بندہ رون دی نہیں اتھے آ جائے دو وین کرنا چاہنا قسمت رسول دی دھی دی جدہ دنیا تو ٹری ہا تمیاں جی دو پتر دنیا تے چھوڑ گئی ہا اور گدواں پتراں دے اپنے اپنے مقدر اپنے اپنے نصیب ایک دے جنازے تے تیر دوجہ دا تیرہ تے جنازہ مرحبا مرحبا سین راضی ہو سین راضی ہو ایک دے جنازے تے تیر دوجہ دا تیرہ تے جنازہ صبح تو لے کے ظہر تائیں لاشا چا چا تھک پیے سیدہ دلال کتاب آلے کئی ہزار زخم میرے امام دے بدن تے لکھن کدائیں تلواراں دے زخم تلواراں دے وچ نیزیاں دے زخم نیزیاں دے زخم تے تیراں دے زخم زخم چ زخم یہ بھائی جان امام دے زخم ہے پتو کیچ پڑدا کھلا ہم ایک چٹی داڑی والا بزرگ میرے سامنے کھڑا ہو گیا ماتم کر کے آدھا زشان بیٹا توں جو امام دے زخم کھلا ڈسین ہے باویں جو جتنا زخمی آئے حسین بہن دے برکے تو وڈا زخم کوئی نہ مرحبا مرحبا ہے تو کچھ نہیں لگتا یار مرحبا جڑا سین نو پرچاوین آیا بیٹھے بہن دے برکے تو وڈا زخم کوئی نہ دا محرم دا دن چڑھیا حسین خیام دے دارتے آئے آ کے آیا تے تطہیر تلاوت کی تھی میری سین حقل مار کے آدھی اما فضا میں بھول دیاں یا میرا بھرا سوالی بن کے آیا کھڑے وے کیا دیا سین نواب بھرا آیا کھڑے حسین علیہ السلام خیمے دے وچے وے کیا دن آلیا میں پرانی پوشاک چاہ دے جی میں جو آکھنے نا پرانی پوشاک چاہ دے اس ویلے ماتم کر کے آدھی حسین آنکھیں تا میں جنت چوں منگا دے ماں
حسین آدن میں جان دا منگا سکدی ہے علی دی دھی جویں لیکن عالیہ میں کس ونجنے ان ظالم اے میری لاش لٹنی متا پرانی پوشاک سمجھ کے میری لاش دی توہین نہ کرن اس علاقے والے چھوڑ دیتا سارا مضمون عالیہ نے پوشاک دیتی ویکھ کے آدھی حسین اج عالیہ دا دل لے اج میں نے ایک حملہ وکھا حملے دا نام آیا ہے امام دی ڈھا نکل گئی ہے ویکھ کے آدھن عالیہ اون وے لے آکھے جدا میرا غازی ٹر گئی ہے اون وے لے آکھے جدا میرا اکبر مارا گئی ہے اون وے لے آکھے جدا میرے قاسم اون و محمد ٹر گئے ہیں میرے جنگ ویکھن والے ٹر گئے بس قبلہ امام میدان چاہے ایک امام ہے ایک ذوالجناح ایک حرامی کو لایا وے کیا دا حسین تیرے مہمان مارے گئے تیرے جوان مارے گئے تیرے نادان مارے گئے حسین تو ترے دے آڑیاں دا تسا ہے پانی ستن دیونا کوئی نہیں ہن بیعت کر لے ہن بیعت کر لے حسین علیہ السلام اس دے پاس رٹھے وے کیا دن مت سمجھے فوج مرا بیٹھے کل دنیا دا سلطانے جے حکم کراتا خلد وچوں آوے چھوڑ کے کل رضوانے سیدہ دا لال اچرنے اے ظالم دے پاس وے کیا دے دیوہ امر عباس اٹھر آوے ایک واری وچ میدانے کر خاک عراق دلال دے وے آوے نظر نہ کوئی انسانے امام نے ایک گل کیتی ہے بس قبلہ حملہ امام نے کیتا ہے اتنا بڑا حملہ کیتا ہے امام نے کربلا تو بارہ میل منزل نخیلہ منزل نخیلہ تک فوجہ اگو لگ کے نسن لگ پین سید رو کیا دے کھڑ کے لڑو تو سا میرا اکبر مارے سید آدھے کھڑ کے لڑو تو سا میرا عباس مارے بس قبلہ امام واپس تے آندے پہ ہن دوجہ حملے دا ارادہ کیتا ہے یکنڈ تے ہاتھ ہے آواز آئیے کون ہے آواز آئیے حسین میں سنجان میں تیرے دکھے پاس سے علی ماہا حسین اگے پیو دے جوش دکھے نی ہن ماں دے کھیر دی تاثیر وکھا لیا نماز دوے لئی لیا نماز دوے لئی جی میں جو حسین لے بیٹھے نا استغاثہ بلند کیتا نے کوئی ہے جیڑا نبی دیاں دہیاں دے پردے بچاوے اے استغاثہ ہر کہیں سنے ہیں پر جی میں چار سال دی سی ازادی سنے ہیں ان کہیں نہیں سنے ہیں پھپھی دے کول آئیے ہاتھ بن کے آ دیئے پھپھی اماں میں اجازت دے وہ میں میدان اچ وینیاں عالیہ ویکھ کے آ دیئے مسوماں بندے دے نال بندہ گھوڑے دے نال گھوڑا ہے مسوماں کیویں ویسے ویکھ کے آ دیئے مسوماں کیویں ویسے ویکھ کے آ دیئے پھپھی آپ انصاف کر 19 ماہ رمضان نو تیرے بابے نو ضرب لگی ہا تو سترے یہ دھیاں علی دیاں کیوں بھج پیاں ہے وے کیا دیئے مسومہ میں کیویں نہ جاواں ہاں میرا علی جی بابا ہاں ودرو کیا دیئے پوپی آپ انصاف کر تیرے بابے نو مارن والا ایکا تیرے بابے نو ایک ضرب لگی ہے تو سب بھج پیاں آوے اما میں کیویں نہ جاواں میرا بابا اکل ہے 900,000 مارن والا ہے مرحبا مرحبا اے تیرے واسطے چ یار مرحبا سین راضی ہوئے آدھیے اممہ انصاف کرو میرا بابا اکل لے 900,000 مارن لے ہر پاسو مارو مارو دی آواز پہ جان دیئے بس شریف فوت ہی پیو دے کو لائی پیو دے ہی بیٹھے ہن او ظالم جوید بھائی آیا جہن دے ہاتھ کھنڈا خنجر ہا ہاتھ گمیندہ آن دے ویک کیا دے حسین اوکھے ویلے دی ساد لئیے سیدہ دے ظالم حیاء کر اوکھے ویلے دیاں صدیاں نہیں وین دیاں دیاں آپ پہ آ وین دیاں اے ظالم دے بچہ وے کیا دے حسین تو ٹورین دے یا میں ٹورا حسین تو ٹورین دے یا میں ٹورا اس ویلے امام اچرنن کہیں ویلے دہی دے پاس سے دیتھن وقت ظالم دے پاس سے دیتھنے سید دہی دے پاس سے وے کے جڑ گل کی تیئے سیدہ دے میں 19 پتار مرائی بیٹھا ایبان برباد وچالے او آگیا اے جہند روب کنو نئی ماما بالا مرحبا مرحبا نوکر سید سمبھا میں نوکر جی میں نوکر ہے تو واسطے جی یار عالیہ راضی ہوگے
او اگیا اے جند روب کنو نہیں ماواں بالا سیدہ حق کلمار کیا دے اما فضا مسومن گھنوال فضا آئیے مسومن چاہیے میری سین چاک در پئیے نام قدم تے گئیے بھائی جان دکر دکر سمیں اے ظالم انہ دن فجاد پایا جنان محمد چوندا اے ظالم دے بچے پہلی ذرا ماریے مسومن دے دی رہیے دوجی ذرا ماریے مسومن دے دی رہیے تریجی ذرب چلیے فضا دے اتھا تلائے کے بھاج بھائیے چوتھی ذرب چلیے آکے خنجر دے وچ ہاتھ پایا اچر نیے ترو کیا دیے ہاتھ کاڈ میرے پیو ماتم دیا زلفا چا باشندہ کا یہ کانڈ خالی وے کھکے پیو میں نے دی نا دے تکلیف اچر نیے ترو کیا دیے جند روب کنو مادم وہ تیری آنکھ نہیں لگ دی اندہ جیندہ ہی ہے کا فضل بھی پوچھ دا اچھا اچھا نو کرا رو کیا دیئے تی تو فضل بھی پوچھ دا آج پیوں وانگو با ہوندہ حکم جیا مرحبا کھرا لیا لے جڑا بندہ آج تک نہیں رو سگیا چاچا جان مسوم منا جکی تیئے ظالم منی آیا کوئی نا اس دو میں آدھ پکڑن ایو جی پیار کیتا ہے مسومہ مٹی تے جھن پئیے اور دوست کوئی نے لگا دریائے فراد پاس بھج پئیے اور رو کے آدھیے پیا سایا کڑ کڑ آئے آئے قتل کرے